Want to speed up your language learning? Get access to all of our best PDF cheat sheets for free. Just click the link in the description and sign up for your free lifetime account right now. A table for 5. مائدة تتسع ل5. مائدة تتسع ل5. Absolutely. بالتأكيد. بالتأكيد. Are you on Facebook? عندك حساب على الفيسبوك؟ عندك حساب على الفيسبوك؟ Awesome. مذهل مذهل. Can I have a bag, please? هل يمكنني أن أحصل على كيس من فضلك؟ هل يمكنني أن أحصل على كيس من فضلك؟ Can I have a receipt, please? هل يمكنني أن أحصل على فاتورة من فضلك؟ هل يمكنني أن أحصل على فاتورة من فضلك؟ Can you download this file? ممكن تحمل الملف ده؟ ممكن تحمل الملف ده؟ Check. الفاتورة. الفاتورة. Congratulations. مبروك. مبروك. Delicious. لذيذة. لذيذة. Do you need anything? هل أنت بحاجة إلى أي شيء؟ هل أنت بحاجة إلى أي شيء؟ Do you speak English? هل تتحدث الإنجليزية؟ هل تتحدث الإنجليزية؟ Don't mention it. لا تذكر ذلك. لا تذكر ذلك. Don't worry. لا تقلق. لا تقلق. Everything is great. كل شيء رائع. كل شيء رائع. Excuse me. عذراً. عذراً.
Good afternoon. مساء الخير. مساء الخير. Good evening. مساء الخير. مساء الخير. Good morning. صباح الخير. صباح الخير. Good night. تصبح على خير. تصبح على خير. Goodbye. مع السلامة. مع السلامة. Hello. مرحبا. مرحبا. Help. النجدة. النجدة. Hi. مرحبا. مرحبا. How are you? كيف حالك؟ كيف حالك؟ How do you do? كيف حالك؟ كيف حالك؟ How have you been? كيف كان حالك؟ كيف كان حالك؟ How is it? كيف يكون؟ كيف يكون؟ How long will you stay? إلى متى ستبقى؟ إلى متى ستبقى؟ How many people are there in your family? كم عدد الأشخاص في عائلتك؟ كم عدد الأشخاص في عائلتك؟ How much is it to? بكام الرحلة إلى؟ بكام الرحلة إلى؟ How much is this? بكم هذا؟ بكم هذا؟ How much? كم ثمنه؟ كم ثمنه؟ I don't like it. أنا لا أحبه. أنا لا أحبه. I don't understand. أنا لا أفهم. أنا لا أفهم. I like it. أنا أحبه. أنا أحبه. I lost my phone. فقدت هاتفي. فقدت هاتفي.
I'd like this. أريد هذا. أريد هذا. أريد هذا. أريد هذا. I'm fine. أنا بخير. أنا بخير. I'm from. أنا من. أنا من. I'm good. أنا بخير. أنا بخير. I'm hungry. أنا جعان. أنا جعان. I'm sorry I'm late. آسف لأني تأخرت. آسف لأني تأخرت. I'm sorry. أنا آسف. أنا آسف. Great work! Here's a reward. Speed up your language learning with our PDF lessons. Get all of our best PDF cheat sheets and ebooks for free. Just click the link in the description.